السلام عليكم ورحمة الله. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على نبينا محمد المبعوث رحمة للعالمين، وعلى آله وصحبه والتابعين لهم بإحسان إلى يوم الدين. منی دوست و عزیزاں، منی براتاں، منی برات و عزیزاں، اے مئے پنچمی مجلس ایں، ما جنازہ احکام بارہ ہبر کنیں و آخری مجلس ایں انشاءاللہ۔ اے موضوع ما مرچی خلاص کنیں۔ ما گوستگیں مجلس ءَ ہبر کتگا جنازہ نماز احکام بارہ۔ مرچی ہبر کنیں دفن بارہ، دفن مسائلانی، چی ڈول دفن کنگ بیت میت، و نبی صلی اللہ علیہ وسلم سنت چیے، و پرس چی ڈول دارگ بیت، و قبرستان زیارت۔ اے سویں موضوع مرچی ہبر کنیں انشاءاللہ۔ اولی چیز، میت دفن کنگ، آئی حکم عربی ءَ گوشاں فرض کفایہ۔ فرض کفایہ ہمشی ما پیسرا بھی ذکر کتگا، بزاں سجیں مسلمانانی سرا واجب نہیں بلوا میت دفن بکناں۔ اگر ہستی مسلمان شتاں دفن کتے بس خلاص۔ بلے اگاں دفن کنگ نہ بیت میت، گڑا درو مسلمان درستاں گناہ پانگ بیت انت۔ آ کہ موجود آں دفن کت کناں، نہ رواں دفن نہ کناں، آیاں گناہ پانگ بیت۔ ہمشی ءَ گوشنت فرض کفایہ۔ میت مسلمانی بہ بی شر، کافری بہ بی شر۔ اگاں مسلمانانی توکا کافر مثلاً مرت، آئی نیست، آئی مردم دفن بکناں، مسلمان سر واجب ہمشی آئی دفن بکننت۔ بغیر نماز آئی دفن بکناں، چون حدیثاں ما ذکر کنیں۔ اولی حدیث، انچو کہ صحیح بخاری و مسلم ہستے، حدیث ابی طلحہ روایت کنتے، گوشتے غزوت بدر وہدی کہ کافر کشگ بنتے، امر دنتے نبی صلی اللہ علیہ وسلم، 24 کافر بنتے، گڑا ہمدے چاتی توکا دور دئیگ باں، اے چات وار دئیگ بیتے۔ امر دا نبی صلی اللہ علیہ وسلم، 24 کافر باں کہ اشاں ہمے چات توکا دور بدینتے، ہمے چات وار دئیگ ببیتے۔ بدر جنگ، غزوت بدر۔ و دومی حدیث روایت کتا امام احمد وتی مسند، امام البانی صحیح قرار داتا، وہدی کہ ابو طالب وفات کن۔ ابو طالب رسول اللہ ناکو بیتے، علی بن ابی طالب پتے۔ گڑا علی کہتے رسول اللہ کرا، گوشتے، یا رسول اللہ، منی پتا وفات کتا، منی پت مرتا، من چی بکناں؟ گڑا نبی صلی اللہ علیہ وسلم امر دا، گوشتے، برو دفنی بکن، برو وتی پتا دفن بکن۔ چی ابو طالب کافری بیتا مرتا۔ کافری بیتا، امر دنت نبی صلی اللہ علیہ وسلم علی ءَ، آئی چکا، گوشتے، برو وتی پتا دفن بکن۔ گڑا علی رضی اللہ عنہ روتی وتی پتا دفن کنتے۔ اشان چہ ظاہر ہے کہ دفن کنگ واجبے، انچو مگو فرض کفایہ کہ میت دفن کنگ ببیت، مسلمانی شر، کافری شر۔ و دومی چیز، سنت ہمشی کہ قبرستان دفن کنگ ببا میت۔ میت قبرستان دفن کنگ ببا، چیا نبی صلی اللہ علیہ وسلم عمل ہمی بیتا، صحابہ کجا دفن کتگا؟ بقیع۔ بقیع دفن کنگ بیتگا صحابہ، و داں کہ مئے مرچگیں روچا مسلمانانی عمل ہمی چیز سرائیں کہ میت کجا کل کنگ ببا؟ قبرستان کل کنگ بنت میت۔ میتان جاگہ کل کنگ قبرستان، مگر نبی صلی اللہ علیہ وسلم وہدی کہ وفات کنتے، صحابہ پریشان باں، کجا ما دفنی بکنیں؟ گڑا ابو بکر رضی اللہ عنہ فرمانی، گوشتے، ما اشکتا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یک حدیثے گوشتا، گوشتے کہ ہما جاگہ اللہ تبارک و تعالی وتی پیغمبرانی روحاں ہما جاگہ قبض کنتے کہ ہما جاگہ لوٹنتے ما ہمودا دفن کنگ ببیں۔ بزاں پیغمبر کجا مرا، ہما جاگہ کہ آ لوٹنتے ما دفن کنگ ببیں، اللہ تبارک و تعالی آیانی روحاں ہمودا گریتے، آ ہمودا وفات کننتے۔ گڑا نبی صلی اللہ علیہ وسلم کئی لوگا وفات کن؟ بی بی عائشہ ہمودا وتی حجرہ توکا، وتی کمرہ توکا نبی صلی اللہ علیہ وسلم دفن کنگ بی۔ انچو ابوبکر و عمر ہمودا دفن کنگ بنتے نبی صلی اللہ علیہ وسلم کمرہ توکا۔ اے یک خاصیں چیزے آیانی واسطے۔ دگہ مردمان واسطے جائز نہیں کہ وتی لوگاں وتی مردمان دفن بکنن۔ اے یک خاصیت نبی صلی اللہ علیہ وسلم آئی دوئیں صحابیان واسطہ۔ انچو کہ روایت کتا ترمذی ءَ اے حدیث۔ کل کنگ بیتا نبی صلی اللہ علیہ وسلم وتی حجرہ توکا، وتی کمرہ توکا۔ بلے بغیر آئی جائز نہیں کسی واسطے وتی لوگا مردماں میتاں دفن بکن۔ چی حدیث ہستاں صحیح مسلم روایت کتگا، ابو ہریرہ فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم، لا تجعلوا بیوتکم مقابر۔ فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم گوشتے وتی لوگاں قبرستان مکنے۔ گڑا حافظ ابن حجر فرمائنی گوشتے حدیث چی ظاہر ہے کہ نبی صلی اللہ علیہ وسلم منع کتا کہ میت دفن کنگ بہ بیتے لوگ توکا۔ لوگ توکا دفن کنگ نبی میت۔ جائز نہیں، میتانی جاگہ کجائیں؟ قبرستان دفن کنگ بہ بنتے۔